بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدا عبده ورسوله، وصفيه وخليله، بلغ الرسالة، أدى الأمانة، ونصح الأمة، وكشف الله به الغمة، وتركنا رسول الله صلى الله عليه وسلم على المحجة البيضاء، ليلها كنهارها، لا يزيغ عنها إلا هالك. أما بعد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. قېرىنداشلار، بۈگۈن بىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يولىدا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ مۆمىن بەندىلىرى ئۈچۈن بىر خۇشاللىنىدىغان، بىر يىغىلىدىغان كۈن قىلىپ بەرگەن قۇربان ھېيت كۈنى يىغىلىپ ئولتۇرۇپتىمىز. مانا بۇ بۈگۈنكى كۈن، بۇ كۈندە بىزنىڭ ئىمامىمىز بولغان، بىزنىڭ بوۋىمىز بولغان ئىبراھىم خەلىلۇللا ئۆزىنىڭ ئوغلىنى قۇربانلىق قىلىش ئارقىلىق، قۇربانلىق قىلىشقا ئېلىپ چىقىش ئارقىلىق، بۇ كۈندە قۇربانلىق قىلىشنى باشقا ئۇنىڭدىن كېيىن كېلىدىغان پۈتۈن ئۈممەتلەرگە سۈننەت قىلىپ قالدۇرۇپ كەتكەن كۈن، قېرىنداشلار. مانا بۇ كۈن بىزنىڭ پەيغەمبىرىمىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ألا إن لكل قوم عيدا وهذا عيدنا.» بىلىڭلاركى، ھەر بىر قەۋمنىڭ خۇشاللىنىدىغان، يىغىلىدىغان كۈنى بار، ھېيت كۈنى بار. مانا بۇ بىزنىڭ ھېيت كۈنىمىز دېگەن كۈن، قېرىنداشلار. مانا بۇ بىزنىڭ قۇربانلىق كۈنىمىز، قېرىنداشلار. مانا بۇ بۈگۈنكى كۈنلۈكتە پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى تەرەپلىرىدە، مۇنبەر-مۇنبەرلەردە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىسمى تىلغا ئېلىنىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ ئوغلى ئىسمائىلنى بوغۇزلىغىلى ئېلىپ چىققان قىسسىسى سۆزلىنىدۇ. پۈتۈن ئىنسانلار، پۈتۈن مۇسۇلمانلار ئىبراھىم ئەلەيھىسسالامغا دۇرۇت سالاتلارنى يوللايدۇ. بىزنىڭ بوۋىمىز ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى بىزگە قالدۇرۇپ كەتكەن ياخشى ئىشلىرىنىڭ نەمۇنىلىرىنىڭ بىرسى ئۆزىنىڭ جىگەر پارىسىنى ئاللاھنىڭ يولىغا ئاتىشى، قېرىنداشلار. مانا بۇ بىزنىڭ بوۋىمىز ئىبراھىم ئەلەيھىسسالام باشلاپ بەرگەن سۈننەت. ئۆزىنىڭ ئەڭ ياخشى كۆرىدىغان نەرسىلىرىنى ئاللاھ يولىغا ئاتاش، ئۆزىنىڭ ئەڭ سۆيۈملۈك نەرسىلىرىنى ئاللاھ يولىدا سەرپ قىلىش. مانا بۇ ئىسلام دىنى، قېرىنداشلار. مانا بۇ تەسلىم بولۇش دىنى، قېرىنداشلار. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام ھەقىقىي مۇسۇلماننىڭ قانداق بولىدىغانلىقىنى كۆرسىتىپ قويدى. مانا پەيغەمبەرلەرنىڭ ئىچىدە بىرىنچى بولۇپ بىزنى مۇسۇلمان دەپ ئاتىغان، بىزنى تەسلىم بولغۇچى دەپ ئاتىغان كىشى ئىبراھىم ئەلەيھىسسالامدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەڭ ياخشى كۆرگەن ئوغلىنى ئاللاھ يولىدا قۇربانلىق قىلىشقا ئېلىپ چىقىش ئارقىلىق ئۆزىدىن كېيىنكىلەرگە بىر ئۈلگە، بىر نەمۇنىنى قالدۇرۇپ كەتتى. مانا بۇ نەمۇنە ئۆزىنىڭ مانا بۇ دىنىغا، مانا بۇ ئىسلام دىنىغا ئۆزىنىڭ ئەڭ ياخشى كۆرگەن نەرسىلىرىنى قۇربان قىلىش، قېرىنداشلار. مانا بۇ دىننىڭ تەسلىم بولۇش دىنى ئىكەنلىكى، قۇربان بېرىش دىنى ئىكەنلىكىنى ئىبراھىم ئەلەيھىسسالام بىزگە كۆرسىتىپ قويدى. مانا شۇ دىن ئۈچۈن، قېرىنداشلار، ئىبراھىم ئەلەيھىسسالام بالىسىنى بوغۇزلىماقچى بولغان. مانا شۇ دىن ئۈچۈن، قېرىنداشلار، يەھيا ئەلەيھىسسالام بوغۇزلانغان. مانا شۇ دىن ئۈچۈن، ئاللاھنىڭ دىنىغا ياردەم بېرىش ئۈچۈن، مانا شۇ بىر كەلىمىنى، ھەق كەلىمىنى سۆزلەش ئۈچۈن ئۆزىنى پىدا قىلغان يەھيا ئەلەيھىسسالام، قېرىنداشلار. قوچقاردەك بوغۇزلانغان يەھيا ئەلەيھىسسالام. مانا شۇ دىن ئۈچۈن ئەيسا ئەلەيھىسسالام ئۆلتۈرۈلۈش ئۈچۈن قوغلانغان، قېرىنداشلار. ھەتتا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاسمانغا كۆتۈرۈپ قۇتۇلدۇرۇپ كەتكەن. مانا شۇ دىن ئۈچۈن رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدە نېمە مۈشكۈلاتلارنى كۆرمىدى، قېرىنداشلار؟ نېمە ئەزىيەتلەرنى تارتمىدى، قېرىنداشلار؟ ھەتتا ئۈستىگە تۆگىنىڭ قىرىنلىرى تاشلاپ قويۇلدى، قېرىنداشلار. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاھنىڭ نەزىرىدىكى ئەڭ سۆيۈملۈك بولغان مەككىنى تاشلاپ چىقىپ كېتىشكە مەجبۇر بولدى، قېرىنداشلار. مەدىنىگە كەلدى. بەدر غازىتىغا چىقتى. ئۇھۇد كۈنى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ چىشلىرى سۇندى. يۈزلىرىگە دۇبۇلغىنىڭ زەنجىرلىرى پېتىپ كەتتى. مانا شۇ دىن ئۈچۈن قۇربانلىق بەردى، قېرىنداشلار. مانا شۇ دىن ئۈچۈن رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاغىسى ھەمزەت ئىبنى ئابدۇلمۇتەللىپنىڭ قانى يېرىلدى، قېرىنداشلار. يۈرەكلىرى ئېلىپ تاشلاندى، قېرىنداشلار. جىگەرلىرى چىشلەندى، قېرىنداشلار. مانا شۇ دىن ئۈچۈن ئۆمەر ئىبنى خەتتاب نامازدا تۇرغاندا ئارقىسىدىن پىچاق ئۇرۇلدى، قېرىنداشلار. مانا شۇ دىن ئۈچۈن ئوسمان ئىبنى ئەففان ئۆيدە ئۆلتۈرۈلدى، قېرىنداشلار. ھەتتا قانلىرى قۇتۇپ تۇرغان قۇرئانغا ئاقتى. مانا شۇ دىن ئۈچۈن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بامدات نامىزىغا كېتىپ بارغان ۋاقىتتا قىلىچ ئۇرۇلدى، قېرىنداشلار. مانا شۇ دىن ئۈچۈن بىزدىن ئىلگىرى ئۆتكەن ئىماملىرىمىز، بىزدىن ئىلگىرى ئۆتكەن سەلەف سالىھلىرىمىز، بىزدىن ئىلگىرى ئۆتكەن مۇجاھىدلىرىمىز قۇربان بېرىپ كەلدى، قېرىنداشلار. ئۆزىنىڭ قېنىنى بېرىپ كەلدى، قېرىنداشلار. ئۆزىنىڭ ئەڭ ياخشى كۆرگەن نەرسىلىرىنى سەرپ قىلىپ كەلدى، قېرىنداشلار. مانا بۇ دىن قۇربانلىق دىنى. مانا بۇ دىن قۇربان بېرىش دىنى، قېرىنداشلار. ھەر قانداق بىر دىن، مەيلى ئۇ باتىل دىن بولسۇن، بۇ مەۋجۇت بولۇپ تۇرۇش ئۈچۈن بۇنىڭغا قان تۆكىدىغان بىر تۈركۈم كىشىلەر كېرەك. ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاش ئۈچۈن ئۆزىنىڭ قېنلىرىنى تۆكۈپ تۇرىدىغان، ئۆزىنى ئاتاپ تۇرىدىغان، ئۆزىنى پىدائىي قىلىپ بېغىشلاپ تۇرىدىغان بىر تۈركۈم كىشىلەر كېرەك. ئىسلام ھەم شۇنداق، قېرىنداشلار. مانا بۇ ئىسلام دىنى، بۇنىڭغا ئۆزىنى بېغىشلايدىغان پىدائىيلار كېرەك، قېرىنداشلار. شېھىتلار كېرەك، قېرىنداشلار. شېھىتلارنىڭ قانلىرى كېرەك، قېرىنداشلار. بۇ قۇرۇق گەپ بىلەن بولمايدۇ، قېرىنداشلار. مانا بۇ تەۋھىد دەرىخى ياشناپ تۇرۇش ئۈچۈن شېھىتلارنىڭ قانلىرى بىلەن سۇغۇرۇلۇشى كېرەك، قېرىنداشلار. مانا بۇ ئىسلام قورغانى چىڭدىلىش ئۈچۈن، پۇختا چىڭدىلىپ دەسسىلىش ئۈچۈن ئەتراپىدا ئاللاھۇ ئەكبەر تەكبىر بىلەن ئاتلىرىنى چاپتۇرۇپ، ئاللاھنىڭ يولىدا جىھاد قىلىپ ئاتلىرىنى چاپتۇرۇۋاتقان مۇجاھىدلارنىڭ، چەۋەندازلارنىڭ ئاتلىرىنىڭ تۇياقلىرى بىلەن چىڭدىلىشى كېرەك، قېرىنداشلار. مانا بۇ قۇربانلىق دىنى، قېرىنداشلار. مانا بۇ دىن، مانا بۇ ئىسلام دىنى. مانا بۇ تەسلىم بولۇش دىنى. مانا بىزگە بۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام، بىزنىڭ بوۋىمىز بىزگە سۈننەت قىلىپ قالدۇرۇپ كەتتى، قېرىنداشلار. شۇڭا بۈگۈنكى كۈندە بىز ئېيتىمىزكى، ئۆزىنى ئىبراھىم خەلىلۇللانىڭ مىللىتىگە نىسبەت بېرىۋاتقان كىشىلەر، ئۆزىنى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مىللىتىگە، ئۈممىتىگە نىسبەت بېرىۋاتقان كىشىلەر، مانا شۇلارنىڭ يولىدا بىز دەپ نىسبەت بېرىۋاتقان كىشىلەر، مانا ئىبراھىم خەلىلۇللانىڭ سۈننىتىگە قايتسۇن. ئىبراھىم خەلىلۇللانىڭ مىللىتىگە قايتسۇن. مانا بۇ مىللەت، مانا بۇ سۈننەت قۇربانلىق. ئۆزىنى پىدا قىلىش. ئۆزىنىڭ ياخشى كۆرگەن نەرسىلىرىنى ئاللا ئۈچۈن ئاتاش، قېرىنداشلار. ئاللا يولىدا بېخىللىق قىلىش ئەمەس. ئۆزىنىڭ تاقىتىنى ئاياپ قېلىش ئەمەس. مانا بۇ ئىبراھىم خەلىلۇللانىڭ سۈننىتى.